السلام علیکم دوستا، امروز منی سیم لیسن استه، منی فریلانسنگ آنلاین کمایی کدو که مو چطور منی. د منی ویدیو درو ما که درو گفته رایی استم، تقریبا انٹروڈکشن دیگه، شمو باید بفهمین، سر خو خلاص کنین. ایتر نیه که د یک روز شمو تمامی چیزا بفهمین و پیسه کمایی کدور شروع کنین، آسان نیه، ٹھیک. حوصله منی خو بینداختین، ویدیو ر تمامی توخ کنین، هر گپ منی مقصد شی بورین بفهمین و اورا ٹیم که فهمیدین بلده شمو آنلاین کمایی کدو آسان موشنه، ٹھیک. اگر شمو صبر ندارین، حوصله ندارین، آنلاین کمایی کدو بلده شمو نیه، همزی آلی باید شمو بورین اگو کار دیگه کنین، آنلاین کمایی کدور ایله بدین، صحیح. خو منی ازی لیسن گفتو پیش اگر شمو تا آلی سبسکرایب نکدین، جلدی سبسکرایب کنین، چرا که ایقدر محنت شده رایی استه، سبسکرایب کدو لازمی استه و لایک بٹن هم چرا که روی دروی شمو استه، پریس کنین تاکه معلوم شنه چیقس مردما خوش کده رایی استه ویدیوز، ٹھیک. منی ازی ویدیو ما ای گپا موگم که اگر شمو می‌خواین که آنلاین کمایی کنین، بلده ازو لازم استه فریلانسنگ یا آنلاین کمایی کدو مقصد شی امی استه که شمو اگو چیز اول یاد داشته باشین، باز باین منی آنلاین پلیٹفارم امو کار خو نشان بدین و مردما را بگین که ما اینی کار می‌تنم، صحیح مقصد والا، ٹھیک. ایتر نیه که شمو مثال 1 ماه 2 ماه کار کدین، خالی کار کدین. کار کدن مطلب شی اینی استه که شمو رفتین خالی یاد گرفتین. یاد گرفتو الگ گپه، یک چیز شمو یاد می‌گیرین، بس ازو بعد بلی ازو کار مونین، بس ازو بعد شمو تجربه حاصل مونین. تجربه که گرفتین، ازو بعد مفهمین که کار باریکیای چیه، امو باریکیار شمو مفهمین. ایتر نیه که د 1 ماه د 2 ماه شمو تمامی کارار کنین. آن بلده ازو آدما لازم استه که اونا کار یاد داره، تجربه داره، اونا کار کده رایی استه، بس اونا خالی ایر خبر نداره که آنلاین چطور کمایی موشنه. بس اونا ڈائریکٹ می‌تنه منی فریلانسنگ بایه یا منی آنلاین کمایی کدو بایه، بس امی کار خو پیش ببره. اگر شمو هیچ چیز یاد ندارین، کمپیوتر یا لپٹاپ دگیر شمو هیچ نیه، خالی موبایل دگیر شمو استه، خو لازمیه شمو باید که اول بورین یک کمپیوتر یا لپٹاپ بخرین، بس ازو بعد بورین یاد بگیرین او تر چیزا که شمو شوق دارین، یا معلوم هم نیه شمو چی شوق دارین، اور یاد بگیرین. بس منی ازو یاد گرفتو ازو، بس ازو بعد اور کار کنین، بلش تجربه کنین. ازو بعد تجربه کدو بعد شمو بلده ازو نفرا کار منین. مثال کے طور پر اونا انٹرنیشنل کلائنٹ استه، یعنی که منی آسٹریلیا شده می‌تنه، منی یورپین کنٹری شده می‌تنه، امریکا شده می‌تنه. اونا ایتر کار معمولی نمی‌خوایه شمو جگاڑ دین بس کار شمو بچله. شمو شاید یک دو دنه کار امیتر جگاڑ دین، لیکن شمو اونجی مینگرین دگیر شمو که استه ریٹنگ سیستم استه، ریٹنگ شمور خراب که شمور دیگه کس هیچ کار نمیده. باید شمو از شروع خواری کنین، محنت کنین، ازو بعد به شمو یک جای اونجی یک اعتماد خو جور منین. اعتماد خو جور کدو بعد به شمور کار ملاو شدو آسان استه. یک دفعه اگر شمو اعتماد خو خراب کدین، ازو بعد کار ملاو شدو بسیار مشکل استه و ای د هر چیز استه. باید شمو اعتماد خو اول جور کنین و او چطور جور موشنه؟ ایتر نیه یک د 2 روز بورین شمو کمپیوتر سنٹر بورین بگین ما اینی چیزا یاد گرفتم. بس منی ازی اسکیل لازمی استه، ٹھیک. هر اسکیل که شمو می‌خواین منی ازو ایکسپرٹ شونین اور یاد داشته باشین. ما خود ما بودم اول ای فیز که موگی یا امی وقت که مو موگی که تیر شده رایی، او سٹرگلنگ فیز استه یا وقت استه، ٹھیک. منی ازو انسان مورا یاد می‌گیره، منی ازو خواریار مینگرنه، منی ازو تجربار مینگرنه. ما خود ما از 2000 تقریبا 5 که استه امی کمپیوتر یاد ددو شروع کدم. 2005 توخ کن، 2013 بس ما آنلاین آمدم کار کدو را شروع کدم اور فهمیدم، چرا که مو کار یاد داشتی اول، بلی از مو کار آسان بوده که مو آنلاین کار کنی. لہذا مختصرا امی گپ ما شمور موگم که اگو اسکیل اگر شمو تا آلی یاد ندارین منی کمپیوتر، ای چیز خو از ذهن خو بیخی بور کنین دیگه که ما بغیر اسکیل اگر آنلاین کمایی کدنی استین، اوم د طریقه اگو هنر یا اسکیل، به شمو باید که اسکیل یاد داشته باشین. ازو بعد اینی فیز مایه که ما درو شمو یاد دده رایی استم، اینی وقت مایه که شمو باید که ازو بعد فریلانسنگ کنین. ایتر نیه که اول فریلانسر جور شنین باز ازو بعد کار یاد بگیرین. نه، فریلانسر از خود خو یک الگ کیٹگری استه، او از خود خو یک دیگه چیز استه، لیکن کار یاد گرفتو الگ چیز استه. منی کاری کمپیوتر خبر استین مختلف چیزا مایه. ای ٹیما شمو موبایل استعمال منین، موبایل منی شی اپ ڈیزاین استه، ڈیولپمنٹ استه، آیکن ڈیزاین استه، منی ازو UI ڈیزاین استه، UX ڈیزاین استه، ایقس کلو چیزا مایه یک دفعه شمو منی ازو. لہذا از تمامی چیز پیش شمو باید که کار یاد بگیرین، اگو اسکیل یاد بگیرین، باز ازو بعد آمده منی فریلانسنگ آمده می‌تنین، ٹھیک. ای بسیار زیاد لازمی چیز استه. بس منی دیگه ویدیو انشاءالله ما شمور موگم که کدام کدام اسکیل منی کمپیوتر استه و شمو باید که چطور اسکیل خو بفهمین، بس اور پیش ببرین. امید مونم که ای گپا خوش شمو آمده باشه، چرا که ای گپا لازمیه، باید ما شمو ره بگم. از او پیش که ما کار شروع کنم، شمو از او بعد ای چیزا ره اگر نفهمین، از او پیش باید ای چیزا ره بفهمین، ٹھیک ہے، بلی ازی کار کده بورین. لہذا امید مونم که ویڈیو خوش شمو آمده باشه، گپای از ما هم با مقصد باشه. و تا یال اگر سبسکرایب نکنین، جلدی سبسکرایب کن، لایک بٹن هم پریس کنین یار. اگر اگو مسئله درین، اگو سوال درین، منی کامنت باکس گفته می‌تنین. تشکر زیاد. فی الحال اجازت بدین. خدا حافظ.